السلام عليكم جايز، ويلكم باك. ايش قالك هنا مركب الناس على تكسود هذا فيديو عصب حركة ايدا من اسوا كوين لولا تكسود هذا مركب الناس كسولا شو عنا وناك سنو اوضي وقت بضنا اكلا مقنين واسمين واكلا مشغولين سو بلي ساي خبرنا انا مورا اذيك مقان هاي ومورا اذي رقرنتي الواي اوكي هذا سوري رقرنتي سادا كومنتي كسو راسا وعادنا نسو ايشاك فريسان هذا وعادنا فريسان هذا لكن هذا صاحب تقارع انستغرام فيكسو هلاين سو Thank you guys. I'm here. I'm back. So I'm going to house على Antwerpen, like مثل ما قالت اسكده. هداك حسين Antwerpen أو سعدها. So I want to take you with me. إن هارك وخطر وإن شاء الله صباح وري راعة. هاد قول هيك تسا كجور سا أرح كرتين هولا كجور هدا هوش سو بقي. So إن شاء الله هاد حارو أنت ويجي سكسو دخو سو خواستو سو لبستو. وإلا جو قسان. أنت أزديارنا إلو أركسان. Would you see how? How he looks like, see? Because I am han waxdan marsaneenin habeenka wa dhafray wajiga dhan oo iga halaabay nabri wax baa iga soo baxna nabra ma ahan laakiin wax lay ciir amal samka u tawatid gacanta ma fiicno waxaas amal ay soo baxay soo markaa maskii iska soo marsaday oo inda guriga hagaajinay had almost 1 hour amal ay marsay da guriga hagaajinay inshaallah soo xubaysana way ni soo laabnaadeen sarkosin hadda soo xubaysto soo diyaari makeup ina marsadara magaalada aqalmaad magaalada ay sidan say ku dhahay mashallah makeup soo marsara wajiga aya maan maxaa wax dhan marsare oo iga halaysnaa sabab hada maskiga soo marsan saam iyo hurinada ku dhahay laakiin si rafiga soo marsara tifiga xirmo kara la hada dad ku sii qeyra tifiga anu helo ii guri tifiga aan oo karin ku ahayna joog kar ma ila aan in ma ila fina joog kar la aqal ila aan guri bila tifiga sab يا هذا الصدي عرنا أول مستوحى هستعدي تات من الدعمه تات من الكسرة شو صدي عريا شو ميكا مرسخ شو يبستع ها أنا في ساعة بيبي أنا ساعة ما بقى قدرين قف كله وحويري قول كاغي موي قلوبتي يا قلبي هديغا كو قرنو ميان كو بقورا هذا لا ذا لا قونسا ميان كو بقورا هذا لا ذا لا قونسا قبتي شغلاتي ما بقى قدرين قف كله وحويري قول كاغي موي قلوبتي يا قلبي هديغا كو قرنو ميان كو بقورا هذا لا ذا لا قونسا ميان كو بقورا هذا لا ذا لا قونسا ساركوسي شو أزيار زاك جرا ميك اب نامر صدارة أنا مرصدة نمر من فهمت كل الأجزاء إذا جرا سو حتى إن دا ميك اب مرصدة إذا لقى يا بوجي كذا حد إنه حد عايز صوت مركز وما لي رجوع فطل سكس خذا بول برا عيالك حفايد مركز لو حلا لما ري أو لو جلنجر أو لو مركز حفايد إما لو حلا صوت بول برا لو مرجي سكس ودي ذن إيه سيدو كلام مركز فطل سكس خذا صوت بول برا لمرسجر وأنا مرصدة هذا هم فهمت marka sunniya bistaas misnuya ashaana ka sa sunniya kala soo sameystay gaas waxa kala inuu tirwa maskaras marka sun is the best maxaa aadadka oo joogaan Belgium iyo hanadka joogaan maxaa soo gadi kartaa intan crude fadal dhaay wallahi maskara ku dhamaatay meshas duna ashay gibrta iska fujiroya hadda martid ani alxamdulillah large cake soo iska fiican yihiin hadii wax la marin qatarna qanaa laakiin kuwan arag soo dhirihiin large inta dhagsta dhan u baahnaa tifal salaas dhan u baahnaa nisitsi wallahi waa jeclaa maalinka maskaranta soo katay bilaa ilaa iimaanta ay ka bis la isticmaaloya haddana ay kana soo diyaariya bis inta la bis kisi saxla ay diman ay wax ay jawlari waxa ay xirta deewadada baan aqt saareena tarin ma sharba u ordirwa waqti yar haysta markii waqti yar ka haysta la libiska ilaa xumada markaas inta iska bedelo ma gaamas la makeup inta iska bedelo ay soo dhacda inta ka horaysa waqti markaa haysta ma aragtay wax kasta okay last minute la xalay xumadaan لقد وحدي I don't care أنا كوب حسن لبسكي وكاسة إكسا حيكسا
دكتور تو كجور تفيدي جر this is my outfit of today if you don't like it you can leave it هذولي ده you can leave it كارلس كارك لبس كي جوان توا كسهري لهو يا ليفارو يا هالترين كسرعة بعد شو تو تعب صو ترين اكتري او ترين كان هالساعة شو جاي انا خصص انك شيك دون دقيس تري هذه واحنا خصنا وجي احنا مدري مزين وقرصر يا على اخيك عبتاك اسك سوكت اسموتي وكل الحن وجري اسك خوجينا دي كالس كارك جايز وحي ودعي من اي شيء كي مانتا ترين سورة ايروت ماشا مرق خاطرينك وعلبت الالمبركة سورة عيسد ماني الالمبركة تلقى أبعد عن بس كفير نقول اسسارنا وري حنا تبدل الهن عبيه ترين تايرا سوكري ترين اسك تايقنا سورة او ماشي او جوجل كفيري ماشي او مابسك كفيري عدا سبور تضوك بحا عمل تضويها سو استاقنا ترين كترين اتاقنا اسك سورة عين وفي رزاعات وحلا مقرنا ماشي او سعد لا مقرنا كحسنا اسلي بقى اسكرا عسك سورة عين اسارنا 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 ترين كلا بحا يارك مركض بعد المغات قد كفيري وابلا بدل اسبور شنا على قريب ترين كي انو اركساس الافي اسكح القاعة فضحنا اسكح الواقع وحدا حكو دجنو يا عبتا قوة صوقتا قد دجنو يا مسكح احنا خسنتي مسكح لا مسكح ناخذ كدي من عبتا مكسبتا اي شكولاتي اي حربتو هذا عبتا انقصا مسكح لك السوي اون بي هنا لك مسكح لا قاعي ساحا ناخسنتي وقد دجنو كخوة جنو يا هاد ترين كسح لا دا صورة عاي دبا صادا ارسونا سمشا صعود اركسي كاس ماشان انا اعلا في مرايض اهي مرايض ما بدا فكري هاد مسخوش ترين قدرتين او صغر عالسك صاد الضوء كبدا باشارة او ساعدة وستشوك براكيس اي وسوغو يار واركرا هدو واعيما هذي ماشانا قار سورا عنو عادي سان لحنا شفرني نخونا اي مانت ماشارتينا نيقينا اي سيدة دابيقا دولو قطن تاقان نحيا الموقع دايا هدي غدا السمان كاروح لغتاريا سومتي دابيه ليقو ديقان سيدة دابيقا دولو قطن تاقان You never get bored with Kabadai Films. Oh, dana la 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 gari gas qadane dana sad weesa dariga dog soolaan inda inda diga sir barakteed hada gara gaji da dung xaq samare madina burkhar kfc amraad ka saayan kadib na xafadana imaado la shi xafteeda imaade saaxibyada abd allah faq ahani saana iski bashara telefoon hatta mitbis ma mar baarak xafadan ama 3 saac 4 saac telefoon aan isticmaalin saana la ciyaar la shirkeysana had tuugi askariya dheeluna tuugi askari adixas farto tagta عواصي اللي قراعي بلغم إلوبة مرد دنبال اتكامل بالإلابو حد يتوغى اللوه يا فيلك الأكتيف اللي يتوغى تهال لها كاسا اللوه توغى تهي كاسا اسكريقة هاي عن بخور كي آلتك أمرو يا آي برخاتي آوي توغى اللوه يا نكا مكوعدة ساعة تاقني خوف ساوي فكرو ساعة ببسي يا خيل اللوه برقوزة برخاتي وعي قراعي داتي توغى اللوه مكوعدة ساعة خوفتان والت قراعي ربا والت قراعي ربا وار إذك ما بهاي أبو أنا مقوة كبادة الله ومر عمل اللي قراعي kalmeeshan khayaanada adduunka ku dhe waa lagu soo tashanaa warqad dhanta ala soo dhiga oo is ogeyn adoo meesha ogeyn iska imaado kala lagu dhaha kaana la ciyaarayay oo soo fadhiisnay ya tuug ada tuug ya kadib dhacda laga gidinay adoo ogeyn maramar inaas wax soo saaray mankaas ka dhan ku caayfantay adaakin ana soo qor warqada ana waxa dhay ana soo qoray ana soo laabay ana meesh soo dhigay mablis khayaamay amal kaalis garka hadda sheekada waxa way أصعطا إلا حد تيجي الرادن ويا كبايا آوي تدك كسايا والله سوما مركا جوسا معيار الجيرا نو يريسا لي قراع الجيرا كده حد تيجي فينا للسواق كبايا واكنا أكيا القراع ويا خمسة ستة سبعة تسعة أنا واكنا إلا آسا بحق راعي بركوسي guys
أفطر باشال وريك عيار أرد أنت منو كده الحمد لله في ده خلاص وكي كان إن شاء الله أنا إنجوي كرسين حرجينا نكشين هك إلو ناس لايك سيرت تدقوا حطها كاس سكرب ناس سيرت سدوك على صحابته وشير كرس عادي وإنجوي كرس هاي كان هوا إنجوي كرين أوكي سو ما سنتين داشو ده في ده كومنتي أدا أو فكرة أو درسنا سين أنك أي كومنتي أنا بلانة إن شاء الله ده في ده كل ما نروح نيجي تجاسد باي باي تشاو guys.